الله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه من والاه ما بعد. فنواصل درسنا في هذا الكتاب. أواخر الضمير مدمر ويم ضمير البلال بلنا السومة الرشاة تبابنا لنا تنبيه لا. قال الشارح رحمه الله: وقد رتب المؤلف رحمه الله أنواع الضمير ترتيبا حسنا. فاكهين ملوت انجلي صاحب المتممة ጥሩ የሰራቸው ጥሩ ሰርተሃል ማለት ሸርዓችን ላይ ያለ ብለናል። ضمائሮችን ወይም አንዋዕ الضميርን በጥሩ አይነት ተርቲብ ነው ያስቀመጡት صاحب المتممة አሉ። ለምን ከተባለ باتفاقيته عند تعليلية وتصحيحية مهن تشلالي فإنه قدم ضمير المتكلم مجمرة سيمثلوا يا متكلمين ويا مدود لأنه أعرف الضمائر يا متكلم سلوهن وأتبعه بما يليه فمعرفة عنه تلقموا كالسقط طلو ممتعون أصلتكم أمتتوتال وهو ضمير المخاطب وأخر عنهما ضمير الغائب فسستنيا درجة ضمير الغائب إنه يامتوت لأنه أحط منهما رتبة لأنه أي ضمير الغائب أحط منهما مالت أي من ضمير المتكلم والمخاطب كهولت ضميرج زك على نوم رتبة مالت كدرجة بكر تمييز درجة وصفت النج زك على سلوهنا بدأ بالأعرف ثم أتبعه ما يليه في الأعرفية ثم ثلث بالأحد وقدم عالو أسقدموا من كل نوع كي نوعه ما للمفرد على ما لغيره كي نوع مالك يمتكلمون مجمّر يلاندي هونون يسقدمالو كذا كان دبلا يالون يامتال مخاطبهم لا يندز يمفرد يمثنى يجمعن يارب غائبهم لا يندز لأن المفرد سابق مفرد مثنى ويم بتقالي بتقرب على ملكه غير المفرد سلمي قد يمفرد يسقدموا لغير المفرد هون يسأخرون أمثلة يا متوت بلو شكر له سعيه. طيب تنبيه علم مما مر تنبيه اللي تعرفوا الفالزو كتاب لا لغة واصطلاحا ሁለት ሶስት ጊዜ ያعرፉ አሁን ካሳለፍነው ተረዳናል أن الضمائر البارزة 60 ضميرا ضمائر البارزة ስንት ናቸው አሉ 60 መሆናቸውን ተረዳናል እንግዲህ መቁጠር ነው 60 የሆኑበትን በኩል ሲያብራሩ وذلك لأن الضمير البارزة إما متصل أو منفصل لولا تكفلنا على الضمائر البارزة ومنفصلنا ومتصلنا وكل منهما أي من المتصل والمنفصل إما مرفوع أو منصوب أو مجرور من النميون مرفوع ومنصوب ومجرور فهذه 6 አሁን ያልናቸው ስንት ሆኑ 6 لكن المجرور لا يكون إلا متصلا كما علم እንዳሳለፍነው متصل እንጂ ምን አይሆንም አሉ ضمير المجرور نعم لأنه يلزم من بلنا ነገር بين الجار ومجروره مليت ስለሚይዝ منفصل አይሆንም ብለና ስለዚህ 6 የነበረው ወደ ስንት ዝቅ ሊል ነው فتصير 5 أي 5 ትሆናለች ولكل منها ليامست ሁሉ 12 كلمة 12 كلمات አሏቸው وإذا ضربت 5 في 12 5ን 12 ላይ የመታህ ጊዜ ማለት እንግዲህ ስታባዛ ማለት ነው كان الحاصل 60 ضميرا ውጤቱ የሚሆነው ነቲጃው ምንድነው አሉ
5 ጊዜ 12 እኛ የሚሉን 5 ላይ ያለ 12 በሚገባ ማለት ትችላለህ። እኛ እንደዛ ነው የሚያስተምሩን በአገር ቤት 5 ቦታ ያለ 12 ሲሰበሰብ ውጤቱ እንዲሆነ እዛ 5 ጊዜ 12 ነው የሚሉት። ያው 5 في 12 በ12 አባዝተን ሐሲሉ ስንት ሆነልናል? 60 وقد تقدمت امثلتها امثلاዎቹ አልፈዋል መለስ ብለህ ማየት ነው። ሌላ ويضم اليها ياء المخاطبه على مذهب سيبويه በሳቸው አባባል ياء المخاطبه تጨመርና فيصير المجموع 61 ضميرا ይሄ እንግዲህ ዋቂዓን ያለው ይሄ ነው። والقسمه العقليه تقتضي 90 ይሄ እንግዲህ ተخيلات عقليه عقل የሚያበቃው ነገር አለ ብለዋል። عقل ማብቃቱ ደግሞ በخارج ይገኛል ማለትን አያሲዝም ይላል። ስለዚህ القسمه العقليه تقتضي كمال 90 اي ضميرا ማለት ነው። 90 ضميرا ነበር የምታስፈርደው። تعليق يጻፋል እዛ አካባቢ قسمه العقليه ላይ ሐሺያ تعليق የጻፈ ንስኻ አላችሁ የላችሁም? ምን ይላል? علق አለው طيب المهم ይሄ ነው ተخيلات عقليه የሚባለው። እሱን ካየን እንግዲህ 60 ላይ ስንት ሊጨምሩ ነው? ወይ 61 ላይ አለመዛብ ሲወይ አልሙኻጠባን አድርገዋል 61 አድርገናል 29 ያወጣሉ። አሁን በሚለው ታዕሊቁን ጀመር ባረገው ተخيلات በሱ ላይ ወደ ስንት ይሆናል አሉ 29 ሊጨምሩለት ነው ወይ ደግሞ 30 لكن من قالوا باختصار لا يلزم مجيء الاصطلاح على مقتضى العقل. اصطلاح على مقتضى العقل ممطاته لازم سلال አይደለ مصطلح ያገኘነውኛ من ضرب 5 في 12 60 ضميሮችን ብቻ ነው ይሄ ነው የሚገኘው። ሌላው ተخمينات او تخريصات عقليه ከዚህ የበለጠ ያስፈርድ ነበር አሉ። ወደ ሌላ መስአላ ደግሞ በአጠቃላይ እንግዲህ خلاصه ما قرأناه ባለፉት ድሩሶች የቀራነውን በዚህ ጠቅለል አድርገው አስቀመጡልን። واعلم ان الضمير المتصل اصل للضمير المنفصل ተባለ። ይሄ ደግሞ አስሊ ማለት አይደለም ኢሽቲቃቂ ምናምን አሳላ አይደለም። ضمير ማለት እንግዲህ مبناه على الاختصار ነው ብለናል። እንደዛ ከሆነ متصل نعتبره كالاصل للمنفصل ضمير ማለት እንግዲህ ከስቲታር የተያዘ ነው ወይ ከሁዛል የተያዘ ነው ብለናል። متصل لمنفصل اصل ነው። ይሄንን ለምን ቢባል لان مبنى الضمير على الاختصار የضمير مبناው በማሳጠር ላይ ነው አሉ። ይህ ከሆነ ደግሞ والمتصل اخصر من المنفصل متصل አሁን እንግዲህ ضربتك አንድ ካፍ ብቻ ነው አንድ ሐርፍ ضربت إياك بالنلس إياك برمتي هانات بميلوت ዘንድ ስንት ሐርፍ ይሆናል ለሸባብ إياك የሚል ወደ 5 ነው ምናምን ነው። إيا ብቻ ነው ከተባለ ስንት ሐርፍ ይሆናል? 3 አይሆን 4 ነው የሚሆነው። ስለዚህ متصل أخصر من المنفصل ስለሆነ الضمير المتصل أصل للضمير المنفصل እንላለን ይሄንን በማየት طيب ولهذا متصل لمنفصل أصل لمهنو متى ما أمكن أن يؤتى بالضمير متصلا بعامله ضمير بعامل متصل أرجو مامتات باسمة كتر فلا يجوز أن يؤتى به منفصلا في الاختيار منفصل عن عامله أرجو مامتات أي تشالم باختيار مالت في باستثناء ضرورة الشيء. فلا يقال في قمت قام أنا قمت مالت يجالك من مالت أتكلم
قام أنا عبال لمن لإمكان قمت ولا في أكرمك أكرم إياك لإمكان أكرمك ስለዚህ ይሄንንም ቃዒዳ ብዙ ጊዜ ቤት ቀርቻለሁ የቁላ ሻይ ኢብኑ ማሊክን ቤት እዛ እሱን ቤት የሱን ማዕና ያብራሩልን ሌላ ተብሎ የለ ቢባል እሱን መልስ ሊያመጡ ነው ጥያቄ አንስተው መልሱ ጋር አማ ቀውሉሁ قد ضمنت إياهم الأرض فضرورة لبيتون شاهد ብቻ ነው ያመጡት بالباعث الوارث الأموات قد ضمنت إياهم الأرض في دهر الدهارير إلى البيت تمام እንደዚህ ነው የሚለው እና እዚህ ላይ ضمنتهم الأرض ሳይል ضمنت إياهم الأرض ብሎ የለ ቢባል መልሳችን ምንድነው አሉ እኛ ያልነው بالاختيار ይሄ ደግሞ لضرورة شعرية ነው ضمنتهم ቢል ስለሚበላሽበት ነው ወዝኑ فإن لم يمكن الاتصال لتقدم الضمير على عامله طيب اتصال ካልተቻለ ካልተመቸ እንግዲህ አሳልፈና ነገር ضمير المتصل ማለት قاعده وضبط ضابط ምንድነው ብለናል المتصل ما لا يمكن الابتداء به ولا يقع بعد إلا اختيارا بلنا ስለዚህ ተጀመረበት ተዓሚሉ ተቀድሞ ስለመጣ اتصال ማድረጉ ካልተመቸ نحو إياك نعبد أو لوقوعه بعد إلا نحو لا تعبدوا ألا تعبدوا إلا إياه وقضى ربك ألا تعبدوا إلا إياه تعين الانفصال زلاي ضمير المتصل ማምጣት አይቻል ለምን የضمير المتصل አቀማመጡ ይሄን ይخلፋል አይጀመርበትም باختيار ከኢላ በኋላ ማይመጣም ስላል በኢላ ከተሐሰረ ضميሩ ወይ ደግሞ ከዓሚሉ ከተቀደመ لشيء من الاشياء منفصل መሆኑ ዋጅብ ነው من ካልሆነ አሉ الا ان يكون ثاني ضميرين የሁለት ضمير ሁለተኛ ከሆነ እንጂ አሉ اولهما اعرف وغير مرفوع የመጀመሪያው ضمير اعرف ነው مرفوعም አይደለም እዚህ ላይ ምን ይቻላል ሊሉን والعامل فيهما ሁለቱም ضميሮች ላይ የሚሰራው ሰራተኛ ناسخ او لا ناسخ ነው ወይ غير الناسخ ነው ناسخ ማለት እንግዲህ ሙብተዳና ኸበር ላይ ገብተው የሚሰሩ ዓዋሚሎች ምን ይባላሉ ነዋሲኽ ይባላሉ እነሱ ሆኑ ወይም ዝም ብለው ሙብተዳና ኸበር ላይ ሳይገቡ የሚሰሩ ሁለት የሚነስቡ አፍዓሎች አሉ እንደነሱ አይነቶችም ቢሆኑ እዛ ላይ ሲቀራሉ نحو قولك الدرهم سلنيه الدرهم ይቻላል الدرهم ይቻላል ልብ በሉ ያሸው الدرهم سلنيه እንግዲህ አሁን እዚህ ላይ ሁለት ضمير አገኘ ሁለቱም مرفوع አይደለም የመጀመሪያው ضمير اعرف ነው من الثاني እንግዲህ سلني ስትል ጂያኢቱ መፈል አወል ትባላለች የሙተከሊምና تعرفنا ሃው የጋኢብ ነው በማዕሪፋነት احط منه ስለዚህ አሁን እዚህ سلنيه ላይ ዓሚሉ ምን አይደለም ይያልን ናሲኽ አይደለም طيب የሁለተኛው وزيد ظننتكه የናሲኹ ደግሞ ይሄ ظننتكه ይሄ ደግሞ እንግዲህ በظن የተነሰበው ظننتكه طيب أو يكون الضمير متكافو ضمير المخاطب ነው هاو ضمير الغائب ነው ከሙኻጠብና ከጋይብ ማን ነው አረፉ ብለናል የሙኻጠብ ነው የቀደመው منصوبም ነው مرفوع አይደለም أو يكون الضمير منصوبا بكان أو إحدى أخواتها ሌላ ደግሞ ሶስተኛ መስአላ ሲያመጡ በካነና ወይ ካነን በሚመስሉ ባንደኛይቱ መንሱብ ሆነ ተቀደመው ضمير አምላ እሱን ضمير ቢቀደመውም ባይቀደመው ضميሩ አንድ ብቻ ቢሆን ሁለትም ቢሆኑ ማለት ነው ተቀደመው ضمير አውላ ማለት وذلك نحو الصديق كنته الصديق ይቻል
ወዳጅን እኔ ሆንኩት ማለት ነው። አስዲቃ ኩንቱ አስዲቃም ይቻላል። ወዳጅን እኔ ሆንኩ صديق كنت አሁን እዚህ ላይ ይሄ ሀው የካነ ምንድነው እያልን ነው? نعم وكانه زيد فيجوز في الهاء من الأمثلة المذكورة سلميه كالو جمرو هؤلاء يتشالال لارو الفصل أيضا አሁን سلميه مالت يكال سلميه مالته متعين አይደለም سلمي إياه مالتም ትችላል كذلك ظننتكه مالتም ትችላል ظننتك إياهم ትችላል الصديق كنته مالت ትችላል ወይ ደግሞ كنت إياه مالتم ትችላል طيب الفصل أيضا مالت مع جواز الوصل مع إمكان اتصالها اتصالها يتمچ فصل ማድረግም ይቻላል نحو سلني إياه وظننتك إياه وكنت إياه وكان إياه زيد إننا وصل أو افصل هاء سلنيه وما أشبهه في كنته الخلف انتما كذاك خلتنيه واتصال اختار غيري اختار الانفصال إلى ابن مالك እንግዲህ የሰልሚህን ሀ ብትፈልግ ወስለው ብትፈልግ ፈስለው ይላሉ ወሲል አው ይፍሲል ሀ ሰልሚህ ወማ አሽባሃው ይሄን ዶሚሩን ሀው ብትፈልግ ፈስል በምንድነው የጀመሩት እሳቸው ያሸበ ወሲል አው ወስሉ እንግዲህ ስለተጀመረበት አውላ ነው ልንል እንችላለን ቀድሞ ስለመጣ في كنته الخلف انتما كنته ላይ እንግዲህ ናሲህ የሆነ ጊዜ ማለት ነው ዶሚሩ ላይ የሚሰራው ሰዎች خالفዋሉ خلاف በስቷል وكذاك خلتنيهم ላይ خلاف አለ كذاك خلتنيه واتصالا اختار እኔ كنتهم ላይ خلتنيهم ላይ متصل መሆኑን ነው የምመርጠው غيري اختار الانفصال ተኒ ሌላ ያሉ انفصالا ይመርጣሉ في النواسخ ይላሉ እሳቸው እንግዲህ ኢማም ሙዕተመድ ናቸው በሉጋ ስላል የእሳቸው اختيار اتصالا طيب الذهن يتقسال وهو أرجح من الاتصال عند الجمهور واضح يا شباب وهو أرجح من الاتصال عند الجمهور انفصال مالتاچو إذا كان العامل ناسخا እንግዲህ كنته ላይና ظننتكه خلتنيه ላይ እኔ ምን መርጣለሁ ብለዋል ኢብኑ ማሊክ اتصال ነው ማረጅው ከኔ ሌላ ያሉት ግን ምንን መርጠዋል ይያሉ طيب ስለዚህ እሳቸው ጅምሁሮች اعتبار ያደረጉት انفصالን የመረጡበት ይሄ ነዋስፍ ከሆነ ሙብተዳና ኸበር ላይ ስለሚገቡ አስሉ ቃዒዳው ሙብተዳ ቀድሞ ይመጣል ከዛ ማንንም ይመጣው ኸበር ይመጣል አሁንም የነዋሲኽ ስምና ኸበሮች ያው ሙብተዳና ኸበሮች ስለሆኑ በዛ ህግ ያንን መጣስ ስለሌለብን በሱ እንጓዝ ነው ጅምሁሮች የሚሉ ግልጽ ነው አባባሉ ኢብኑ ማሊክ ደግሞ ይሄ የዶሚር ህግ አስቀምጠናል ባቡል ሙብተዳ ወልኸበር ራሱን የቻለ ነው ተነስቷል በነዋሲኾቹ አሁን የዶማኢር ምን አለናል ህግ አለ ضمائر لا أصله مبناه على الاختصار سلهنا متصل أرجو مامتاتو سلامهن مشالو يعني اعتباره بما سجبات مبتدأنا خبر مهون بمايت انفصال متشالال على الساتو جمهور يجا تسمام أو لو يرجح يا كاي ينجن يدوميرن قاعدان من الناس قدمه وبلو من المرات الساتو اتصال طيب على لكل وجهانه ومرجوح إذا كان غيره من عملوا غير الناس كهنا انفصالوا من النوال مرجوحنا واتصالوا يرجحه وعند جماعة الوصل أرجحوا مطلقا ايه نريه ساتشوا باي قدميات وكلاهما وارد وصل فصل كعربوش تقيتوال ومن ورود الوصل قوله تعالى فسيكفيكهم الله ساتهم ياسمسلوا يا شباب فصل القرآن لا يورد ياسمسلالو
القرآن لا وصل እንጂ فصل የለም ያ ሸባብ ቁርአን እንግዲህ ተደብር አድርገን ብንቀራ ናሲኽም ሆነ غير الناسخም ሆነ ምንድነው የተገኘው አሁን ባልነው ቃዒዳ ወስል ብቻ ነው የተገኘው ብዙ አምثላዎች አሉ አንልዚሙኩሙሃ አሁን እሳቸው فسيكفيكهم الله لا فاسقيناكموه ነው لاسقيناكموه ነው የሚለው ያ ሸባብ لا حجر وأرسلنا الرياح لواقح بلو من دينا ملاجه وأرسلنا الرياح لواقح بلو من دينا ملاو الله ملاو فأسقيناكم كم ملاو بفتال من السماء ماء فأسقيناكموه نومد إذ يريكهم الله ولو أراكهم ብዙ ናቸው ቁርአን ላይ ያሸባብ በሙሉ ያሉት ምንድናቸው ይያልን ነው ወስል ብቻ ነው የመጣው ስለዚህ وكلاهما وارد ማለታቸው እንግዲህ በلغة العرب በفصيح ሐዲስም ሌላም ላይ ተገኝቷል ነው ቁርአን ላይ ወስል ነው ብለናል الآية 37 بعد 100 من سورة البقرة ونحو بلغت صنع امرئ بر إخالكه إذ لم تزل لاكتساب الحمد مبتدرة مجدم حمد مال ملو بلغت صنع امرئ بر إخالكه بني بر محسن وانا سوي سرا تنغرونيال كلي اني سرال كلي اني رجال ميبا تنغرني ይላል إخالكه اني يا سوي تمسلኛለህ አንተ لمن اذا لم تزل لاكتساب المجد مبتدرا مجد لما كسب ቸኳይ ከመሆን ስላልተወገድክ ያ ሰውዬ አንተ ነህ ብዬ ገምታለሁ ሲል إخالكه እንግዲህ همزه المضارعه خال ላይ እንተከስራለይ ብለዋል በሌላው ህግ ብንሄድ ምንድን ነበር የምናረጋት ተፈተህ ነበር أخالكه ነበር ግን እዚህ ላይ إخالكه ነው ስለዚህ ሻሂዱ ምን ሆነ መጣ ያሉ ነው متصل ሆኖ وفي الحديث إن يكنه فلن تسلط عليه حديث في الصحيح على حديث نبي عمر يا ابن صياد قصة ابن سعيد يبالال بلنا إن يكنه فلن تسلط عليه يسانات يقلت مالتنا وإلا يكنه فلا خير لك في قتله ولتنا شاهد طيب ومن ورود الفصل قوله عليه يهنا نسخة يسقدمال يسأخرال عليه السلام والصلاة إلى يلمرنا من دون نبر يا جماعة عليه الصلاة والسلام ونهدم عليه السلام والصلاة المهم إن الله ملككم إياهم يا أبو ذر الغفاري حديث بزوج الزبلة نوال نبيه ونبارياتشون ساتشون هذا الناس اللي بسالبسوا سيهدوا تقينتوا إن رجم حديث أو رتوال إن الله ملككم إياهم من دنو يالنا يا جماعة ملك اسككاف المفتوحة درس لا مل كلمنه يما جمر يوكاف دومير اندان من دنو لا مل كلمنه كم ملوننا إياه مننا إياهن يالن ين كم ملون وصلوا إياه من فصلوا تناقروا ملككموهم مالتي ميتشال ملككموهم طيب وقول الشاعر استدقم من على أخي حسبتك إياه وقد ملئت أرجاء صدرك بالأضغان والإحان صدر حسبتكه سائل حسبتك من بلو متى نعم إياه فصلوا مالتنا سلزه قريه ملك من النواسخ عدلم هولت كم يسارتنا بلنال كافو مفعول أول يبالل إياه مفعول ثاني ناسخ بايهون ما مفصل هنا متى كنواسخ وجدكم سيامتو إن يكونون قدم أمتتوا على وصلوا لفصل دقمو حسيبا قريه هولت سرالي ممتدان خبر لا يقبتا هولت ممتنصب عليه حسبتك إياه تفصل ليلا وقوله طيب ومن ورود الوصل قوله بعلون من التعطف وقوله لئن كان إياه لقد طال بعدنا إلى الليلة نسخة ينح عليه إلى حالم وجه وراء
عن العهد والإنسان قد يتغير ሰውየው እንግዲህ ብዙ አብሮ ጓደኛው ነው ኑሮው ሲያበቃ በኋላ ሲገናኝ ያው ትንሽ ችላ ብሎት ነው ችላ ማለት ታውቁ ከሆነ ለኢን ካነ ኢያሁ አለ ይህ ያ ሰውዬ ያ ጓደኛ የማውቀው ከሆነ ለቀድ ጣለ ቡዕዱና عن العهد መራራቃችን ረዝሟል ከጊዜ ብዙ ስለተለያየን ነው والإنسان قد يتغير ያው ጊዜ ሰው ደግሞ ይቀየራልና ጊዜውም ስለረዘመ ተቀይሮ ሊሆን ይችላል ነው የሚለው ሰውየው لقد حال بعدنا ማለት ጋርዷል ነው አሁን ይሄንን መሐባውን ምናምኑን ቀንሶታል ስለቆየ لقد طال ነው مشهور ሲል ለኢን ካነ ኢያሁ ለኢን ካነሁ ሳይል ፈስሎ ተናግሯል አሉ ስለዚህ እንግዲህ የመጀመሪያው ዶሚር مرفوع ካልሆነ مرفوع ከሆነ ያው متصل ሆኖ ነው የሚመጣ የግድ ነው مرفوع ካልሆነ ግን ሁለተኛው ዶሚር መፈሰሉም መወሰሉም ይቻላል كذلك عامل ناسخም ቢሆን ناسخም ባይሆን ፈሰሉ ጅምሁሮች عامل ناسخ ከሆነ مع جواز الوصل فصل ምንድነው አሉ ارجح ناسخ ካልሆነ مع جواز الفصل وصل ምንድነው አሉ ارجح ይሆናል اي كذلك ليلة مسألة تنبيه يعرقون والفاظ الضمائر كلها متصلها ومنفصلها مبنية ناتشوال وكل مضمر له البناء يجب بزوج زي النوبيت مبنية وجناتشوال والحكم في الإعراب لمحلها እንግዲህ ኢዕራብ የሚፈረደው ለመሐሏ ነው ወመርፉዕ ቦታ መንሱብ ቦታ መጅሩር ቦታ ስለመጣች وتقدم سبب بنائها ضمائሮች ለምን ተበኑ የሚለው ምክንያት አልፏል እንግዲህ ሙራጃዓ ማድረግ ነው ሊሉን ነው وقوله لا يظهر فيها إعراب ማለታቸው አሉ صاحب المتن مستغنى عنه የሐባባን ምንድነው ይያሉ አያስፈልግም بل من المعربات ما لا يظهر فيه إعراب ومع ذلك ليس مبنيا حتى من المعربات إعراب إما يظهر بتاع እንኳን مبنيات ላይ ስለዚህ አያስፈልግም ነበር አባባሉ አሉ ስለዚህ ضمير ማንኛውም ቢሆን ካሁን በፊትም ብለናል ያሸባ مرفوع ቦታ ከመጣ ያ ስሙ ሙዕረብ የሆነው ስም ቢመጣ ኑሮ የሚተዓረበው በረፍዕ ስለሆነ ይሄም ضميرም مرفوع ቦታ في محل رفع ስለሆነ في محل رفع ተብሎ مبني ነው የሚሆነው አለዛው ضربت ስትል አታው فاعل مرفوع علامه رفعه ضمه الظاهر አይባል ሚሉ ሰዎች አሉ እንግዲህ ኢራብ ያልገባቸው ሰዎች ያጀበው ደማ ያለ ምን ደማ አቀዳደረን ይላል ፋይል ነው ደማ አለ علامه رفعه ضمه الظاهر ብሎ መላቀቅ ነው አይባልም እቺ ታይ ደማይቱ የምን ደማናት ይያልን ነው ያጀበው የቢና ደማናት ኢዕራብ ያዓሚሉ ያመጣት አይደለችም ስለዚህ ቢባል ضرب زيد ቢባል ለምሳሌ ዝህታው ቦታ የሆነ ስመን ዛሂር ቢናረግ مرفوع ሆኖ ስለሚተዓረብ እሷም في محل رفع هنا مبني على الضم ضربتك ስትል ደግሞ ካፊቱ في محل النصب هنا مبني على الفتحه مررت بك ስትልም እንደዛው في محل جر هنا እንደዛ ያሆነ ነው የሚተዓረበው እንጂ ኢዕራብ አይዘህርበትም አሉ ስለዚህ ضمائሮችን እንግዲህ በኢጅማል በተርቲብ አስቀድመዋል አሁን በተፍሲል ተብዊብ ያረጉ የضمير فصل المضمر او الضمير علق فصل في بيان العالم ቀጥሎ ከضمير ማን ነው ብለናል ያጀበ ዓለም ነው على حسب الترتيب ደግሞ ዓለምን ሊያስተዋውቁን ነው بفتح العين واللام قيل انه مشتق من العلم ዓለም የሚለው من باب المعنى من حيث المعنى علم كملو ነው የተያዘው ያሉ አሉ ለምን ከተባለ لانه يعلم به مسماه ተጠሪው ስለሚታወቅበት ዓለም اشتقاق من العلم ነው ያሉ አካሎች አሉ ወይ ደግሞ ሌላው ኢላ ከዕልም ነው اشتقاق የተደረገው ለሚለው ሌላው ምክንያት او لان غالب مسمياته اولو العلم በአብዛኛው ዓለም መጠሪያ ያላቸው አካሎች የውቀት ባለቤቶች ስለሆኑ ለዛ ሲባል من العلم ነው የተያዘው ያሉትም ለዚህ ነው
وقيل من العلامة علم كعلامانه ملكت كملوا كالسنة اشتقاق ويالوالو لمن في الواجه لأنه علامة على مسماه الزابة تقريوا لاي ملكت سلوانا من العلامانه يالوالو العلم باعتبار تشخص مسماه وعدمه ይሄ ዓለም መጣሪያ ተጠሪው በግልጽ በመታወቁና بعدم تشخص እሱን በማየት ነውዓኒ ለሁለት ይከፈላል አሉ በሌላም በኩል ይከፈላል እንግዲህ ለቀብ ኩንያ ዓለም ምናምን የሚባል መሆኑን በማየት ደግሞ ወደ ሌላ ይከፍሉታል አሁን بحسب تشخص مسماه وعدمه ወደ ሁለት ይከፈላል اما علم شخصي አንደኛው እሱ ነው አሉ የመጀመሪያው وهو ما اسم وضع لشيء بعينه أي لشيء معين እንግዲህ ዓለም شخصي ማለት ስም ነው ለአንድ ነገር ብቻ ያስቀመጡት لشيء معين ተቆርጦ ይሄ ተብሎ لا يتناول غيره أي غير ذلك الشيء ተኖረለትን ብቻ እንጂ ከሱ ሌላ ያለን ማያካትት باستعماله فيه من حيث الوضع له من نور سنة يا شباب زيد كونه للزالان لسوية لزيد بيتشانه يتكمته ليلا ناكاتته ليلا زيد بلو بيترى بوضع من دينه من له متجدد بليلا وضعنا وميوان كم بمايت تضمير راسه على مشخصي من دينه ملو سويت يالو بلنا لجرون أعرفنا وملو قالو بلا والبكي لا نونجي يصلف طيب فما وضع لشيء يا لو يمجمر أو مسفرت من التعريف شامل للمعرفة والنكرة ولتن مياكات تنبر وقوله بعينه ملو حد مخرج للنكرة نكرة شائع نبلنا يوطع البز قيد وقوله لا يتناول غيره ملو قيد دقمه مخرج لبقية المعارف ليلوچن ان اسم الاشاران ان موصولان ان محل بآل ليلوچن ياوطع فإنها متناولة لأمور متعددة بوضع واحد لأمور متعددة لم تتكاتد كما بينته في شرح القطر طيب بدي شرح القطر مجيب من الكتاب الله تبلنا البزو ጊዜ እዛ ላይ ማየት ነው ይሄንን አሁን ያሉትን እዛ ላይ አብራርቻለሁ ودخل في التعريف أي السابق هنا صلفنا تعريف لا العلم المشترك كزيد مسمى به اثنان فأكثر أو فأكثر حل كارث ولسه يتطرتوبت كهلتن ببلت فأكثر ስለዚህ ይሄ ዘይድ ሞግሽ እንላለን እኛ ሁለት ዘይዶች ካሉ ይሄ አሁን ዓለም شخص ያለው ታሪፍ ውስጥ ይገባሉ لانه وان تناول غيره ይሄ ዘይድ የሚለው ለኔም ለሌላውም ቢሆን እንኳን ነው ليس بوضع واحد بل بوضع او بل بوضعين او اوضاع متعدده እንግዲህ እንደ اشتراك ለሁለት ከሆነ ለዛም ለብቻው ተቀምጦለት ነው ለዚህኛውም ለብቻው ሶስት አራት ከሆኑ የሚሻረኩት በአንድ ዓለም ላይ بأوضاع متعددة ነው ለሰውየው የተቀመጠለት አሉ وكذا دخل ما صار علما بالغلبة كابن عمر ابن عمر ابن مسعود ابن عباس كذلك ابن الزبير يعلم بالغلبة يبالا السم يقابل لأنه كالموضوع علم بالغلبة هنا نقد سي ولد جمره لسو انداس كمتلتي هنا لتعيين مسماه في اختصاصه به عمر እንግዲህ ብዙ ልጆች አሏቸው ግን ابن عمر قال ምንድነው የሚሆነው አብደላህ እንዳልሚሆን ምክንያቱም ሌሎቹ ይሄ ጥላቅ አልተደረገባቸው በእስቲዕማል የተጠቀሙት ለማን ብቻ ነው ለአብደላህ ብቻ ስለሆነ طيب فغلبة الاستعمال بمنزلة الوضع من واضع معين አሁን ይሄ غلبة الاستعمال ابن عمر የሚለው ለሳቸው ብቻ መጠቀሙ መብዛቱ ልክ አባትየው ምን ብለው እንደጠሩት እናረጋዋለን ابن عمر ብለው እንደጠሩት ዋዲዑ እንግዲህ አባታቸው ሊሆን ይችላል ሌላ አልሙሂም የሆነ ዋዲዕ معين
لشخص معين انداس قمطوا ነው የምናረገው طيب ثم مسمى هذا العالم قالوا የዚህ ዓለም شخص ያልነው የመጀመሪያው አይነት መጠሪያ የሚጠራው አካል قد يكون من اولي العلم من المذكرين ሊሆን ይችላል من اولي العلم ሆኖ من المذكرين ሊሆን ይችላል كزيد وجعفر ومن الإناث من أولي العلم هنا كسيتوچم ሊሆን ይችላል አሉ كعائشة وفاطمة وقد يكون مما يؤلف من البلدان የሚታወቁ አገሮች ለነሱም ስም ሊሆን ይችላል ኢልፋ ማለት ኡልፋም ይባላል የተለመደ ማለት ነው ሰው የሚያውቀው መህጁር ያልሆነ መጅሁል ያልሆነ كطيبة ومكة ومن الإبل مما يؤلف من الإبل لنو ደግሞ ከግመልም ደግሞ ስም ለተወጣለት نحو شدق أمين ذال ነው ዳል ነው የጻፈው እናንተ ذال በሁለቱም ይቻላል منهم من ضبطه بعضهم بالذال المعجمة وبعضهم بالمهملة شدق كجم نعم ومن الإبل نحو شدق أمين جمل كان للنعمان بن المنذر الصحابة نو يسو جمل نبروا شدق أمين اسم يعين المسمى مطلقا علمه كجعفر وخرنقا يلال وشدق أمين نو نقلاتشنينيا بذات وشدق أمين وهيلة وواشك طيب المهم عند الزهم البيت علاج اسم يعين المسمى مطلقا علمه كجعفر وخرنقا بلاو ምንድነው የሚሉት ያሸባ ወስመን አታ ከዛ በፊት የዚህ ቤት አንደኛው ማለት ነው علمه كجعفر وخرنقا بلو وقرن وعدن ولاحق وشذقم وهيلة وواشك ሁሉንም ያመጣቸው ይመስለኛል እዚሁ መንሱር ነው እንጂ ነስሩ ላይ ያመጣል እንግዲህ ሀገር ስም ነው አደን ከሆነ ሀገር ስም ነው ወአደኒን ወቀረኒን የቀቢላስ ወላሂቂ ያመጣሉ እዚህ ላይ طيب ስለዚህ النعمان بن المنذر شدقم የሚባል ወይ ሸዝቀም የሚባል ግመል ነበረው ለሱም ይሆናል وإليه تنسب الإبل الشدقمية ومن القبائل مما يؤلف من القبائل لتاوق ደግሞ كثقيف وقرن ومن الخيل مما يؤلف من الخيل كلاحق لاحق እንግዲህ የፈረስ ስም ነው لمعاوية بن أبي سفيان ነበር ይላሉ لاحق ومن البغال كدلدل የበቅሎ ስም ደግሞ ድል والحمير كيعفور ደግሞ እንግዲህ የአህያ ስም والبقر كعراق والغنم كهيلة والكلاب كواشق المهم እንግዲህ አብዛኛው መግቢያ ላይ ብለናል من العلم ነው የተያዘው ካን يعلم به مسماه ስለሚታወቅበት ነው ወይ ደግሞ غالب مسماه ምንድነው ብለናል من اولي العلم غالب ነው እንጂ ምንለው አለዛ من اولي العلم ያልሆኑ የቦታዎች ፍየል እንስሳዎች ሳይቀር እንግዲህ ዱንያ ላይ ሆኖ ያሸባብ ስም የሌለው ነገር የለም ይላል ዓለም ሊሆን ይችላል ዝም ብሎ መጠሪያም ሊሆን ይችላል አንድ ነገር የሚታወቀው በምኑ ይሄንን ሲያመጡት ስም አድርገው ነው ያመጡለት ይሄንንም ስም አለ ይሄም ስም አለ ግን ስም ማለት ዓለም ሸخص ማለት ማቻ አይደለም ስም ለብዙ ነገሮች ኢጥላቃት ስለሚደረጉ ዓለም ሸخص ከሆነ ወድዑ ምንድነው ያልና ነው በሰውየው ላይ ሲመራ በራሱ ብቻ ተቀምጦለት ነው ሌላን አያሻማም አያሻርክም ያኛው መሐመድ ቢባል ለዛም ያስቀመጡለት ወድዓ ሙተጀዲድ ሰዎች ዘመዶች አይነውት ነው ያልና ስለዚህ አረብ ይሄ ዓለም الشخص የሚባለው ነገር በማዕሪፋነት ከማን ይቀጥላል ብለን ከضمير ይቀጥላል التبويبም ضميርን ጨርሰው ወደ ዓለም ነው የገቡት نكتفي بهذا والله سبحانه وتعالى أعلم صلى الله وسلم وبارك على نبينا محمد وآله وصحبه أجمعين